делегаций деловых кругов, представители Министерства ведомств России, наша миссия России, Таджикистан, Россия, и вот видите, во время заседания подкомиссии. حالا ما امروز در کنفرانسی که با تشبوس تشکیلات‌های بین المللی و جمهوری تاجیکستان برگزار گشت ایستاده است اشتراک رسیدیم در مسئله مهاجرت و دورنمای آن و این کنفرانس با تشبوس مرکز تحقیقات استراتژیک نزد پرزیدنت تاجیکستان با خدمات مهاجرت تاجیکستان و تشکیلات‌های بین‌المللی آلمان گذشته ایستاده است. مقصد اساسی این کنفرانس است که موضوع اساسی آن درباره ثمره‌ناک استفاده کردن مبلغ‌های انتقالات مهاجران در اقتصاد جمهوری تاجیکستان میباشد و ما در قسم این اولی کنفرانس شاهد آن شدیم که نماینده‌های تشکیلات‌های بین‌المللی، نماینده‌های جمهوری اوکراین و نماینده‌ها از تاجیکستان برآمد کرده در این باره موادهای تحلیلی خیلی خوبی پیشنهاد کردند که مهاجرت چی است و چگونه باید آن ثمره‌ناک گردیده شود. Намереваемся именно создать разные. Мы приглашаем всех специалистов, тех, кто работает совместно. Наше министерство, мы готовы, мы служим